ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز كۆرۈرمەنلەر. مۇشۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر. ئىنستىتۇتىمىز نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر 2 ھەپتىدە بىر قېتىم ئۆتكۈزۈپ كېلىۋاتقان تارىخ سۆھبەتلىرى ناملىق پروگراممىمىزغا خوش كەلدىڭلار. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇرلارنىڭ تارىختا شەھەرچىلىك ياكى بىناكارلىق، ئىقتىساد ياكى پۇل مۇئامىلە قاتارلىق ساھەلەردە قانداق ئۇتۇقلارنى ياراتقانلىقى ھەققىدە توختىلىپ ئۆتىمىز. ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، بىز ئۆتكەن ھەپتىكى، يەنى بۇنىڭدىن ئالدىنقى سانىمىزدا ئۇيغۇرلارنىڭ تارىختا تۆمۈرچىلىك، ئوۋچىلىق، تېرىقچىلىق ياكى يېزىقچىلىق ساھەلىرىدە ئوتتۇرىغا چىققان، ۋۇجۇدقا چىقارغان ئۇتۇقلار ھەققىدە توختىلىپ ئۆتكەن ئىدۇق. بىز ئاشۇنىڭ داۋامى سۈپىتىدە بۈگۈنكى پروگراممىمىزنى تېمىسىنى مۇشۇنى قىلىپ بېكىتكەن بولدۇق. ئالدى بىلەن شەھەرچىلىكتىن باشلىساق، بۇ شەھەر كەلىمىسىنىڭ ئېتىمولوگىيەسى ھەققىدە مەن بىر قىسقىچە توختىلىپ ئۆتەي. شەھەر كەلىمىسى ئەسلىدە پارسچە بىر كەلىمە. تۈركلەر ياكى ئۇيغۇرلار شەھەرنىڭ ئورنىغا كەنت دېگەن سۆزنى ئىشلىتىمىز. بۇ كەنت دېگەن سۆزنىڭ ئەسلى تېگىمۇ سوغداتچە، سوغۇتچە. ئەمما سوغۇتچىدىن بۇرۇن بىز كەنت سۆزىنى ئىشلىتىشتىن بۇرۇن بالىق كەلىمىسىنى ئىشلىتەتتۇق. يەنى ئۇيغۇرلار تۇنجى بولۇپ قۇرغان شەھەرنىڭ ئىسمى ئوردۇبالىق. بۇ بالىق كەلىمىسىنىڭكى مەنىسى نېمە دېگەن ۋاقتىدا، بۇ سېپىللارنى ياساشتا ئىشلىتىدىغان بالچىق كەلىمىسىدىن كەلگەنلىكى سۆزلىنىدۇ. تۈركىيەدىكى نوپۇزلۇق تارىخچىلاردىن فاروق سۆمەر قەدىمكى تۈركلەردە شەھەرچىلىك دېگەن كىتابىدا ئۇيغۇرلارنىڭكى تۈرك قەۋملىرى ئىچىدە شەھەرچىلىك، يەنى ئولتۇراق ھاياتنى باشلاتقان تۇنجى خەلق ئىكەنلىكىنى ناھايىتى بىر خىل ماختانغان ياكى سۆيۈنگەن ھالەتتە ئىپادىلەيدۇ كىتابىدا. مۇئەللىم، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئۇيغۇرلار نېمە ئۈچۈن شەھەر قۇردى؟ بۇ شەھەر قانداق ئوتتۇرىغا چىقتى؟ يەنى ئوردۇبالىق. ئۇيغۇرلار شەھەر قۇرغاندىن كېيىن ئۇيغۇرلارنىڭ سىياسىي، ئىقتىسادىي، پۇل مۇئامىلە، تىجارەت ۋە باشقا ساھەدە قانداقلىق ئۆزگىرىشلەرنى بارلىققا كەلتۈردى؟ دېگەن سوئاللارغا جاۋاب تېپىشقا تىرىشىمىز. ئەركىن مۇئەللىم، ئالدى بىلەن بۇ فاروق سۆمەر تەتقىقاتچىنىڭكى مۇشۇنداق ئۇيغۇرلار تۇنجى بولۇپ ئولتۇراق رايونغا ئۆتكەن خەلق تۈرك قەۋملىرى ئىچىدە. شۇنداقلا بۇ ئوردۇبالىقنىڭ قۇرۇلۇشى بىلەن تۈركلەرنىڭ، بولۇپمۇ ئۇيغۇرلارنىڭ سىياسىي ۋە ئىقتىسادىي، تىجارەت ھاياتىدا ناھايىتى زور ئۆزگىرىشلەر بارلىققا كەلدى، دەپ ناھايىتى تەپسىلىي يازىدۇ كىتابىدا. سىزچە ئۇيغۇرلار شەھەر قۇرۇشقا، يەنى سىز ناھايىتى ياخشى بىلىسىز، ئۇيغۇرلار شەھەر قۇرۇشتىن بۇرۇن، يەنى جىق كىتابلاردا بوزقىر مەدەنىيىتىنى قوبۇل قىلغان، شۇنداقلا كۆچۈپ يۈرىدىغان بىر مىللەت دېگەن بىر تەبىرنى كۆپ ئاڭلايمىز، بولۇپمۇ خىتاينىڭ مەنبەلىرىدە. سىزچە ئۇيغۇرلار بۇ شەھەرنى قۇرۇشقا قانداق بىر ئېھتىياج ھېس قىلىپ قالدى؟ چارۋىچى مىللەتلەرنىڭكى مۇشۇ ياشام قائىدىلىرى، ئىقتىسادىي ھايات دېگەندەك مۇشۇ جۇغراپىيە، ئىقلىم بىلەن چەكلەنگەن بىر ھايات بار. نورمالدا بۇ كۆچمەن ياكى مۇشۇ چارۋىچىلىق مىللەتلەر شەھەر ياساشنىڭكى بىر ئېھتىياجى يوق دەپ كۆردى ئەمدى. بۇنىڭكى سەۋەبى ئەمدى باشقا چارۋىچى مىللەتلەردىن بۇ ئىزدەنگەن، ئىزدەپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرىغا چىقارغان بىر تەجرىبە. ئەمما بۇ ئۇيغۇرلارغا كەلگەندە، يەنى قەدىمىي ئۇيغۇرلارغا كەلگەن چاغدا بىز ھازىرقى مۇشۇ جۇغراپىيە بىلەن چۈشەندۈرەي، موغۇلىستاننىڭكى غەربى، يەنى بۈگۈنكى يەنىسەي دەپ ئىسىم بەرگەن، تارىختىمۇ يەنىسەي دەيدۇ. بۇ يەر ئەمدى بۇرۇنقى قەدىمىي قىرغىزلارنىڭكى يۇرتى، تەلئۇت دېگەنلەرنىڭ، ئالتايلىقلار دېگەن مىللەتلەرنىڭ ھازىرغىچە ياشاۋاتقان يېرى. ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى شىمال تەرىپى، يەنى موغۇلىستاننىڭكى غەرب شىمال تەرەپتە بۇ تۇۋا جۇمھۇرىيىتى بار. مۇشۇ ئورخۇن رايونى، تۇۋا رايونى ۋە يېنىسەي رايونىدا ھازىرغىچە كىتابتا يېزىلغان ۋە ئارخېئولوگىيەدە تېپىلغان 15 شەھەر بار. ئاشۇ قەدىمىي ئۇيغۇر خاقانلىقى ۋاقتىدا ياسالغان شەھەر 15 بار ئەمدى. بەزى شەھەرلەر شەھەرگىمۇ ھېساب قىلغىلى بولمايدۇ. چۈنكى ياغاچلارنى، تاختايلارنى مۇنداق ئورىۋالغان بىر يەرلەرمۇ بار. ئەمدى ئۇ ھېلىقى تام بىلەن سېلىنمىغاندىن كېيىن، يەنى ئۇنى شەھەر دەپ ھېساب قىلمايمىز. مۇنداق دېگەن چاغدا، مۇشۇ 745تىن 840قىچە بۇ ئۇيغۇر خاقانلىقى ۋاقتىدا نۇرغۇن شەھەر ساپتىكەن بۇنى. بۇنى ئەسلىندە بىز مۇشۇ مويانچۇر خاقانى ۋە مويانچۇر خاقانىنىڭكى بالىسىنىڭ ۋاقتىدا يېزىلغان بەزى ئۇيغۇر خاقانلار ھەققىدە يېزىلغان يېزىقلار بار. مىسالغا تەز يېزىقى دەپ ئاتايدۇ بىرسىنى، يەنە بىرسىنى تارخىن دەيدۇ. شىنەۋسۇنى بىز زاتەن بىلىمىز. بۇ ئۈچ تاش يازىققا، مۇشۇ تاش يېزىقلارغا قارايدىغان بولساق، بۇ يەردىمۇ نەچچە يەردە شەھەر سالغانلىقىنى ۋە پايتەخت سالغانلىقىنى، پايتەختلار سالغانلىقىنىمۇ ئىپادە قىلىدۇ. ئەمدى بۇنداق جىق شەھەرنى، ئەبەي مەن دېدىم، بۇلارنىڭكى ياشام ئادىتىگە ماس كەلمىگەن، يەنى بۈگۈنكى نەزەرىيەگە قارىغان چاغدا، بۇنداق قىسقا ۋاقىتلاردا نېمە ئۈچۈن بۇنداق شەھەرلەرنى سالىدۇ دېگەن سوئال چىقىدۇ ئەمدى. بۇ سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن بۇ شەھەرلەرنىڭكى بىر قانچە تۈرگە ئايرىغىلى بولىدۇ. بىرسى، بۇ شەھەرلەر مۇشۇ خاقاننىڭ ئولتۇرغان شەھەر، ئۇنى، ئولتۇرغان يېرىنى شەھەر قىلىپ سالغان. ئەبەي سىزمۇ دېگەن ئوردىبارلىق، خانبارلىق دېگەندەك. تەبىئىي بۇ نېمە، ئوردىبارلىق ۋە خانبارلىقتىن باشقا، يەنى بۇ بايبارلىق، مىسالغا مۇشۇ سەلەڭگا نېھىرىنىڭ، دەريانىڭ قېشىدا سېلىنغان مىسالغا. بۇ ئەشەنى ھاكىمىيەت ئاستىغا ئالغاچقا، ئاشۇ رايوندىكى، يەنى بايكال رايونى ئەتراپىدىكى مىللەتلەرنى ھاكىم ئالتىغا ئالغاچقا، ئاشۇلارنى باشقۇرۇش ئۈچۈن سالغان بىر شەھەر دەپ كۆرىمىز. ئىككىنچى خىل بىر شەھەر سېلىش مۇشۇ تىجارەتتىن تۈپەيلى. ئۇ ۋاقتىدا مۇشۇ ئوتتۇرا ئاسىيادا، پۈتۈن ئوتتۇرا ئاسىيادا، يەنى شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالغان تەقدىردە، بىر تىجارىي مىللەت بار. سوداق دەپ ئۆتىدۇ. بىزمۇ سودا دەپ قويىمىز. بىزنىڭ سودا كەلىمە ئاشۇ مىللەتتىن كېلىدۇ ئەمدى. بۇ سوداقلار تىجارەتكە ماھىر، نەچچە تىل بىلىدۇ. مۇشۇ روما دەۋلىتى بىلەن ماۋۇ خىتاي دەۋلىتىنىڭ ئارىسىدا، يەنى ياۋراسىيادا كېتىپ كەلگەن خەقلەر. بۇ رايوننىڭكى تىللىرىنىمۇ بىلگەچكە، ئۆزىنىڭكىمۇ يېزىق تىلى بولغاچقا، تەرەققىي قىلغان بىر مىللەت. بۇلار ئۇيغۇر دەۋلىتىگە قېتىلىپ، ئۇيغۇر دەۋلىتىنىڭكى كۈچىگە تايىنىپ تۇرۇپ، تەسىر دائىرىسىگە تايىنىپ تۇرۇپ، جىق تىجارەت قىلغان. بۇ تىجارەتچىلەر بۇ ئۇيغۇر دەۋلىتىنىڭكى ھاكىم بولغان زېمىنلەردە ماللارنى ئەكېلىپ ئەكېتىپ قىلىش ئۈچۈن بىر شەھەر سېلىشقا ئېھتىياج تۇيۇلغان. يەنى تىجارەتتىن تۈپەيلى، يەنى تىجارەت قىلىش ئۈچۈن بىر شەھەر سېلىش. بۇ ئىككىنچى خىل. ئۈچىنچى خىل بولسا، مۇشۇ خىتاي مەنبەلەردىمۇ يازىدۇ. ئۇيغۇر خاقانلار مۇشۇ خىتاي، مۇشۇ مەلىكىلەر بىلەن جىق توي قىلغان. مىسالغا، كۆكتۈركلەر بولسۇن، ھۇنلار بولسۇن، خىتاي ئىمپېرىيەسىنىڭكى پادىشاھلىرى بىلەن، پادىشاھ بىلەن ئۇرۇق-تۇغقان مۇنداق مۇناسىۋەت قۇرىمىز دەپ، قىزلار بىلەن توي قىلغان. ئەمما بۇ قىزلارنىڭ كۆپى بېقىۋالغان قىزلار. ياكى بىر گېنېرالنىڭ قىزى، ياكى بىر بەگنىڭ قىزى. ئەمما تاڭ سۇلالىسى ۋاقتىدا ئۇيغۇر خاقانلار بىلەن توي قىلغانلار ئۇ ئەبەقى دېگەن قىزلاردىن باشقا، ئاشۇ پادىشاھنىڭ ئۆزىنىڭ سىڭلىسى ۋە ئۆزىنىڭ قىزىنى بىلەنمۇ توي قىلغاندا. بۇ قىزلارنى ئەكەلگەندىن كېيىن بۇ چېدىردا ياشاش ئادەتلەنمىگەچكە، بۇلار شەھەردە ياشايدۇ. شۇنىڭغا بۇلارغىمۇ شەھەر سېلىپ بەرگەن. يەنى بۇ ئۈچ خىل سەۋەبتىن تۈپەيلى مۇشۇ ئەبەقى مەن دېگەن رايونلاردا شەھەر سېلىنگەندە. ئەمما ئۇيغۇر خاقانلىقىنىڭ ھاكىم بولغان، بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭ جەنۇبى بولسۇن، قىرغىزىستاننىڭكى بۇ چۇ ۋادىسىگىچە بولغان ۋە شەرقىي تۈركىستاندا بولغان بۇ رايونمۇ ئۇلارنىڭكى سىياسىي ئىدارە رايونى. ئەمما بۇ يەردە شەھەرچىلىك بولغاچقا، مەن بۇ رايوننىڭكى شەھەرچىلىكىنى دېمىدىم. شۇ يايلا رايوندىكى شەھەرچىلىكنى چۈشەندۈرگەن بولدۇم. يەنى ئۈچ سەۋەبتىن تۈپەيلى بىر شەھەر سېلىپ ۋە ئومۇمىي تۈرك تارىخىدا، يەنى ئىسلامىيەتتىن ئەۋۋەلكى ئومۇمىي تۈرك تارىخىدا ئۇيغۇرلار ئەڭ كۆپ شەھەر سالغان بىر مىللەت بولۇپ تونۇلدى. مانا بۇ بۆكۈ قاقان مەزگىلدە بۇ خىتايغا بارىدۇ دەپ ئەمدى تارىخىي مەنبەلەر قەيت قىلىنىدۇ. خىتايغا بارغاندىن كېيىن بۇ يەردە بىر نەچچە مانى راھىبلىرىنى ئېلىپ كېلىدۇ دۆلىتىگە. شۇ مانى راھىبلارنىڭ تەسىرى سەۋەبىدىن ئۇيغۇرلار مانى دىنىغا ئۆتتى دەيدىغان مۇنداق قۇرلار بار. بۇ دىننى قوبۇل قىلغاندىن كېيىن، تەبىئىي ھالدا ئۇيغۇرلارنىڭكى بەزى ھاياتىدا ئۆزگىرىشلەر يۈز بېرىدۇ. ھەرىكەتلىرى ئۆزگىرىشلەر يۈز بېرىدۇ. نۇرغۇن جەھەتتىن دېيىشكە بولىدۇ. مەسىلەن، گۆش يېمەيدىغان ياكى ئۇرۇش قىلىشقا ماھىرلىقىدىن سەل چېكىنىپ كېتىدىغان ئەھۋاللار كۆرۈلگەن ئىكەن. لېكىن باشقا تەرەپتىن نۇرغۇن ئىجابىي تەرەپلىرى بوپتىكەن. مەسىلەن دەيلى، سىز بىر شەھەر قۇرغاندىن كېيىن ياكى بىر دىننى ئېلىپ كەلگەندىن كېيىن، دىننى تارقاتقاندىن كېيىن ئىبادەت قىلىش كېرەك. ئىبادەت قىلىش ئۈچۈن ئەلۋەتتە بۇ يەرگە ئىبادەتخانا سېلىش كېرەك. ئىبادەتخانا سالغاندىن كېيىن بۇ يەرگە رەسىم سىزىش كېرەك، تاملىغا، ئۇ يەر بۇ يەرگە. يەنى بىر دىننىڭ تۈرتكىسى بىلەن ھەم بۇ يەردە بىر ئىبادەتخانا سېلىنىدۇ، بۇ يەردە بىر قۇرۇلۇش تەرەققىي قىلىدۇ، بىناكارلىق، سەنئەت تەرەققىي قىلىدۇ، رەسىمچىلىك، بۇ دېگەندەكچۇ. سىزچە مۇشۇ مانى دىنىنىڭ مۇشۇنچىلىك بىر رولى بارمۇ؟ ھازىرقى تەتقىقاتچىلار ياكى تەتقىقاتلارنىڭكى نەتىجىسىدە ھازىر سىز چۈشەندۈرگەندەك چۈشەندۈرىدۇ. ئەمما بۇ ئەنلۇشەن ئىسيانىنى باستۇرۇش ئۈچۈن ئۇيغۇرلار تاڭ سۇلالىسىغا كېلىدۇ ۋە تۆت مانىست راھىبنى تېپىپ ئەكېتىدۇ دېگەن گەپ سۆز ۋە يېزىقلار بار، توغرا. ئەمما بۇلارنىڭكى شەرت، نېمە، ئۇيغۇر رايونلىرىغا كېلىپ، ئاشۇنچىلىك ھېلى پۈتۈن خەلقىگە تەسىر يەتكۈزەلەيدىغانچىلىك بىر تەسىرنى كۆرەلمىدۇق. چۈنكى بۇ 755تىن كېيىن ئۇيغۇرلار يەنە تاڭ سۇلالىسى بىلەن جەڭ قىلدى. يەنە ئىچىدە ئىسيان چىقارغانلار بىلەن جەڭ قىلدى. يەنە شەرقتىكى كىتانلار، تاتابىلەر، ئۇلار بىلەنمۇ جەڭ قىلدى. توققۇز تاتار بىلەن جەڭ قىلدى. قىرغىزلار بىلەن جەڭ قىلدى. بۇ نېمە، قارلۇقلار بىلەن جەڭ قىلدى دېگەندەك. شۇنىڭغا بۇ جەڭ قىلىش ئۇ قائىدىنى يوقاتقانى يوق. ۋە مۇشۇ دۆلەتنىڭ يىقىلىشى جەريانىدىمۇ شاتۇ تۈركلەر ۋە قىرغىزلار بېسىپ كەلگەن چاغدىمۇ جەڭ قىلغان، يەنى ئۇتتۇرۇۋەتتى ئەمما جەڭنى. شۇنىڭغا بۇ جەڭ ئالاھىدىلىكىنى يوقىتىۋەتتى دېيىش بىراز قىيىن. ئىككىنچىسى بۇ ئەبەقى دېدۇق، بۇنىڭكى تۇرمۇش شەكلى، يەنى ئىقتىسادىي ھاياتنىڭكى شەكلى، ئۇنىڭ ئۇنداق ھايۋاننى ئۆلتۈرمەيدىغان، قان تۆكمەيدىغان مۇنداق ئىشلارغا رۇخسەت بەرمەيدۇ. يەنى دېمەكچى بولغىنىم، دىندىكى چەكلەنگەنلەر بۇلارنىڭ ھاياتىنى چەكلىيەلمەيدۇ. چۈنكى ئۇلار ھايۋانچىلىق ئاساس بولغاچقا، ئاۋچىلىق ئاساس بولغاچقا، تەبىئىي بۇنىڭكى تارىم تەرىپى بار، ئۇنىڭدىن كېيىن بېلىقچىلىقمۇ بار، ئەل سانائىيىمۇ بار، قول سانائىيىمۇ بار دېگەندەك بولسىمۇ، ئەمما ھېلىقى تۇرمۇشنىڭكى ئىقتىسادىي جەھەتتىكى ئېغىر تەرىپى يەنە ھايۋانچىلىق. شۇنىڭغا يەنە ھايۋاننى كېسىپ يېيىش توغرا كېلىدۇ. ھەمدە بۈگۈنغۇ بىز ھېلىقى قويلارنى، تۆگىلەرنى مۇنداق بوينىدىن كېسىپ، قاننى تۆكۈپ قىلىمىزغۇ، ئۇ ۋاقتىدا ئۇنداق ئۆلتۈرمەيدۇ. ئۇ ۋاقتىدا قارنىنى ئېچىپلا، قولىنى ئاشۇ يۈرەككىچە سوقۇپ، ئاشۇ يۈرەكنى سىقىپلا، ئاشۇ ھېلىقى يۈرەكنىڭكى ھەرىكىتىنى توختىتىپلا ئۆلتۈرىدۇ ئەمدى. ئۇنىڭكى سەۋەبى ئەمدى قان ئاشۇ نېمىدە قالسۇن، ئىچىدە قالسۇن، بولمىسا بەزى مۇھىم نەرسىلەر قان بىلەن ئېقىپ كېتىدۇ دەيدىغان بىر چۈشەنچە بار. يەنى دېمەكچى، مۇشۇ قانلىق مەسىلە تۈگىگەنى يوق. چۈنكى ئۈچىنچىسى بۇ مانىست، بۇ دىن ئەمدى ماۋۇ ئىران رايونلاردا، يەنى يەرلىشىك ھاياتتىكىلەرنىڭ ئىجاد قىلغان بىر دىن. ھەمدە بۇلارمۇ دۇنيانى ئىككىگە بۆلگەندەك، ئىنسانلارنىمۇ ئىككىگە بۆلىدۇ، ياخشى ئادەم ۋە ئەسكى ئادەم دەپ. ئۇلار چارۋىچى مىللەتنى ئەسكى ئادەم دەپ ئاتايدۇ ئۇلار. ئۇلارنىڭكى ھېلىقى مۇقەددەس كىتابلاردىمۇ يېزىقلىق. شۇنىڭغا بۇ شەھەردە ياشىغان ئىنسانلارنىڭكى بىر دىنىدە ئەمدى مۇنداق دېگەندە. شۇنىڭغا بۇ شەھەرچىلىك بىلەن مۇناسىۋەتلىك بىر دىن يايلاق رايوندا بەكمۇ تەسىر بولمايدۇ، بولۇپمۇ خەلقىگە. شۇنىڭغا بۇ يېقىنقى زامانلاردا بەزى تەتقىقاتچىلار مۇشۇ ئەبەقى دېگەن شەھەرلەردە خاقان ۋە خاقاننىڭ ئۇرۇق تۇغقانلىرى ئۇ سەۋىيەدىكى، ئۇ مەرتىبىدىكى ئىنسانلار بەلكى بۇ دىننى قوبۇل قىلغان، ئەمما خەلق ھېلىقى كەڭ كۆلەمدە قوبۇل قىلغىنى يوق دەپ مۇنداق چۈشەندۈرىدۇ. بۇ يەردە يەنە بىر نەرسىنى قىستۇرۇپ قوياي، بۇ كېيىنكى مۇشۇ ئۇيغۇر دەۋلىتى يىقىلىپ كېيىنكى زامانلاردا، يەنى تۇرپاندىكى ئىدىقۇت ئۇيغۇر دەۋلىتى ۋاقتىدا يېزىلغان بىر قوليازما بار. يەنى بۇ بۈگۈ كاھاننىڭكى مۇشۇ مانىزمنى قوبۇل قىلىش بىلەن مۇناسىۋەتلىك بىر قوليازما بار. بۇ قوليازمىدا ئەمدى دەيدىكى، بۇ مانىست راغىب دىن ئادەملەرنى ئەكەلسەك، تۈرك بۇدۇنلار نېمە دەيدۇ دەيدۇ. قارا، ئىپادىسى تۈرك بۇدۇن. يەنى ھېلىقى ئومۇمىي خەلق ماناسىدا دەۋاتىدۇ، يالغۇزلا ئۇيغۇر ئەمەس. ئۇيغۇرلارنىڭ سىرتىدىكى ئومۇمىي تۈركلەرنىمۇ ئاتىغان گەپ. بۇلارغا ياخشى چۈشەندۈرەلمىسەك، جېدەل چىقىشى مۇمكىن، ئۇرۇش چىقىشى مۇمكىن، دەپ مۇنداق بىر ئىبارە بار. دېمەككى، ئاشۇ ۋاقتىدا مۇشۇ دىننى ئەكىرگەن ۋاقتىدىمۇ خەلق ئاسان قوبۇل قىلالمايدۇ دېگەن بىر ئەنسىرەشمۇ بار-دە. مانا ھازىر ئوردۇبارلىقتىن بىراز توختىلىپ ئۆتتۇق. بۇ ئىدىقۇت ئۇيغۇر دۆلىتى، يەنى بۇددىزمنىڭكى قوبۇل قىلغان ئۇ دۆلەتتىمۇ شەھەرچىلىك ناھايىتى تەرەققىي قىلدى. يەنى ئۆز ۋاقتىغا نىسبەتەن دەپ بىلىمىز ئەمدى. ئۆتكەن قېتىم پروگراممىدا ناھايىتى داۋاملىق تەكىتلەپ كەلدىڭىز، بۇ مەشھۇر تارىخچى توينبىنىڭكى بىر ھېلىقى سۆھبەت خاتىرىسىدە، ئۆتمۈشتە قايسى دۆلەتتە ياشىماقچى بولغان، بولۇشنى ئارزۇ قىلىسىز دېگەندە، شۇ ئۇيغۇر دۆلىتىنى دەپ كۆرسىتىدىكەنتۇق. دېمەككى، ئۇيغۇر دۆلىتىنىڭ ۋاقتىدىكى شەھەرچىلىك، تىجارەت، پۇل مۇئامىلە، ئىقتىساد، ھەتتا سىياسىي بۇ بيۇروكراتىك قۇرۇلما دېگەندەك، بۇ نەرسىلەرنىڭكى تەرەققىي قىلغانلىقىنى كۆرسىتىپ بېرىدۇ ئەمدى. بۇ ئىدىقۇتقا قايتىپ كەلسەك، ئاشۇ دۆلەتنىڭ ئۇ يەردىكى شەھەرچىلىك ۋە ئۇيغۇرلارنىڭ سىياسىتىدە قانداق بىر مۇناسىۋەت ياكى پۇل مۇئامىلىسىدە قانداق بىر ئۆزگىرىشلەر بارلىققا كەلگەنتى؟ خانبالىق، ئوردۇبالىق دېگەن بۇ شېھىر، يەنى بۈگۈنكى ئىسىم بىلەن، يەر ئىسمى بىلەن ئاتىغان قارابالغاسۇن دەيدۇ. قارابالغاسۇن شېھىرى ئاشۇ ئۆز ۋاقتىدا پۈتۈن يايلاق رايوننىڭكى ئەڭ كەڭ، ئەڭ چوڭ، ئەڭ باي، نوپۇس ئەڭ كۆپ بولغان بىر شېھەر ئىكەن. ھازىرقى نىڭكى تەكشۈرۈشكە قارىغان چاغدا بۇ شېھەر ئىككى شېھەردىن تەشكىل تاپقانكەندە، بىرسى ئىچكى شېھەر. بۇ پادىشاھلارنىڭكى ئولتۇرىدىغان يەركەندە، ھەمدە خاكانلارنىڭ ئولتۇرىدىغان شېھەركەن. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن خەلقنىڭكىمۇ ئولتۇرىدىغان بىر شېھەر. ئۇ تېخىمۇ كەڭ. ھازىرقى تەتقىقاتچىلارغا قارىغان چاغدا بۇ 25 كىلومېتىر. بۇنداق چوڭ شېھەر ھەمدە ھازىرمۇ چوڭ شېھەر ھېساب قىلىدۇ. 25 كىلومېتىر كەڭلىكتە بولغان بۇ شېھەر ھەمدە ناھايىتى چوڭ-دە ئەمدى. مەن بۇندىن 10 يىل ئەۋۋەل مۇشۇ ئۇيغۇر خاكان شېھىرىگە بارغان، ئەمدى جىق تۆكۈلەپ كېتىپتۇ ئەمدى. ئۇ شېھىر دەپ كۆرۈنمەيدۇ، ئەمما ئاشۇ خارابى شەكىلدە ھەممە نېمە كۆرۈنۈپ تۇرىدۇ. بۇمۇ ئاشۇ ئورخۇن رايونى دېگەن رايوندا، يەنى ئۆتەكەن مەركەزلىك ئورخۇن رايونىدا ئولتۇرغانكەن، يەنى ئۆتەكەن. ئۆتەكەن دېگەن يەر، مەن ئۆزۈمنىڭ كۆزۈم بىلەن مۇنداق ئۆلچەپ باقتىم. مۇشۇ 50 كىلومېتىر كەڭلىكتە بولغان بىر جايدىكەن. بۇ يەر ھېلىقى تۈزلەڭكەن-دە. ئۇ موڭغۇلىستان يايلاق دېسەكمۇ، ھېلىقى دۆڭلەر، تاغلار جىق يەر، جىق باركەن. ئەمما مۇشۇ ئۆتەكەن دېگەن يەر ئاشۇ 50 كىلومېتىر كەڭلىكتە بولغان تۈز كەتكەن بىر يەركەن. شۇنىڭ بىلەن ما كۆز ئۆلچىمى بىلەنمۇ قىلغىلى بولىدىكەن. بۇ 50 كىلومېتىر كارېنىڭ ئىچىدە ھونلار ئۆزىنىڭكى پايتەختنى قۇرۇپتىكەن. كۆكتۈركلەر قۇرۇپتىكەن، ئۇيغۇرلار قۇرۇپتىكەن ۋە موڭغۇللار. يەنى بۇ رايون، يەنى ئۆتىكەن دېگەن بۇ رايون قەدىمىي خەلقلەرنىڭكى سىياسىي مەركىزى. باش شېھىرنى مىشەدە قۇرۇش لازىم-دە ئەمدى. شۇنىڭ ئۇيغۇرلارنىڭكى شېھىرىمۇ مىشەگە، ئوردۇبالىقمۇ مىشەدە قۇرۇلغانكەن. ئەمدى كېيىن ئوردۇبالىق، كېيىن مۇشۇ قۇبىلاينىڭ بېيجىڭدا قۇرغان شېھىرىنىمۇ ئوردۇبالىق دېگەن، بەزەن ئالمىشىپ كەتمىسۇن دەپ، مەن يەنىلا ئاشۇ قارابالغاسۇن دەپ ئاتاي. بۇ قارابالغاسۇن شېھىرىنىڭكى ئىچىدە مەن بىراز ئايلىنىپ باقتىم. ھېلىقى چوڭ شېھىر دەيلى، سىرت شېھىر يادا ئىچكى شېھىر، شېھىرىستان دەپمۇ ئاتايدۇ. تاشقى شېھىر ۋە ئىچكى شېھىر. تاشقى شېھىرنىڭ ئەتراپلاردا مۇنداق بىر مېڭىپ كۆرۈپ باقتىم. ئۇ يەردە ئەمدى ھېلىقى يانغان نەرسىلەر، مىسال، ئوتۇن يېقىپ، ئۇ يانغان نېمىلەر بار، ھازىرغىچە كولىساڭ چىقىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ھېلىقى توپراقتا ياسالغان مەيلى بۇ قاچا قومۇش، مەيلى سۇنى ھېلىقى قاچىلاش ئۈچۈن ياسىغان ھېلىقى ھازىر توڭ دەيدىغۇ، ئەمدى خىتايچىدىن كەلگەن بىر كەلىمە. ئاشۇنىڭكى پارچىلىرى شۇنداق جىقكەن. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۆي، ئۆگزىگە ھېلىقى سالىدىغان، توپراقنى پىشۇرۇپ، ھېلىقى سالغان، ھېلىقى چاتىغا قويغان، ھېلىقى كىرەمىتە دەيدىغۇ ما تۈركلەر. ئۇنىڭ پارچىلىرى شۇنداق جىقتە. نەنى كولىساڭ چىقىدۇ. بۇ نېمە دېگەندە، بۇ يەردە مۇشۇنداق ئۆيلەر جىق سېلىنىدىغان دېگەن مانا چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى يەرلەردە مۇشۇ تۆمۈرچىلىك ئەمەس، ھېلىقى مادەنچىلىك قىلغان يەرلەرمۇ كۆرۈنۈۋاتىدۇ. مىسالغا، شەھىرىستان، يەنى ئىچكى شەھىرىگە كىرگەن چاغدا، ھېلىقى مۇنچىنىڭ سۈيىنى ئېقىتىۋېتىش ئۈچۈن كولىغان ھېلىقى نېمىلەرمۇ باركەن، كانالىزاتسىيىمۇ باركەن. يەنى بۇ، ئۇنىمۇ ئاشۇنداق ھېلىقى توپراقتىن ياسىغان، ئەمما پىشۇرگەن، ئۇ توپراقنى پىشۇرۇش ئۈچۈن تەبىئىيكى ئۇنى پىشۇرىدىغان يەرمۇ بولۇش لازىم-دە. ئۇلارمۇ كۆرۈنۈۋاتىدۇ. دېمەككى، ئۇ ۋاقتىدىكى ئىنسانلار مۇنچىغا چۈشىدىغان، ھاماممۇ بەلكى. ۋە ئۇ مەينەت سۇنى ئېقىتىۋېتىدىغان سىستېما باركەن-دە. شەھەرنىڭكى، ئىچكى شەھەرنىڭكى مۇشۇ غەرب شىمال تەرەپتە بىر دۆڭ باركەن. ئۇ دۆڭدە ئەمدى تەتقىقاتچىلارنىڭ دېگىنىگە قارىغاندا، ئارخېئولوگلارنىڭ دېگىنىگە قارىغاندا، بۇ يەر دىنىي مەركەز دەيدۇ. يەنى بۇ نېمىگە ئوخشاپ قالىدۇ، يەنى نېمە، ئىبادەتخانا دېگەندەك يەر دەيدۇ. ئەسلىدە مەن چىقىپ، ئاشۇ دۆڭگىمۇ چىقتىم. مەن مۇنداق كۆردۈم. بۇ ئېھتىمال ئاشۇ شەھەردىن سىرتنى قانداق كۆزىتىش، يەنى ھېلىقى كۆزەتمە، ھېلىقى كۇلە بارغۇ ھېلىقى. ئاشۇ مىنارىغا ئوخشاۋاتىدۇ. چۈنكى ئەشەگە ھازىر ئاشۇ تۆكۈلۈپ كەتكەن ھالدىمۇ ئەشەگە چىقىپ قارىساڭ، ئەبەقى مەن دېگەن ئۇ 50 كىلومېتىر كەڭلىكتىكى زېمىننى ئاسانلا كۆرەلەيسەن. ئۇنىڭدىن كېيىن بۇ خان ساراي مۇشۇ نېمە، شىمالدىكى، ئىچكى شەھەرنىڭ شىمال تەرەپكە ساپتۇ. يەنى يۈز تەرەپنى جەنۇب، ماۋۇ دۈمبە تەرەپ، سىرت تەرەپنى، ماۋۇ ئارقا تەرەپنى شىمال قىلىپ ساپتۇ. بۇ بۇرۇن 840تا ئۇيغۇر خاقاننىڭكى ئۆيىنى ئوت قويۇۋەتتۇق دېگەن ۋاقتىدا كۆپىنچە زاماندا بىز مۇنداق چۈشىنەتتۇق. بۇ چېدىرنى، يەنى ئوتاق دەيدىغۇ. كونا گەپلەردە ئوتاق دەيدۇ. كۆيدۈرۈۋېتىپتۇ دەپ چۈشەنگەن. ئەمما مەن بېرىپ كۆرگەن ۋاقتىدا مۇشۇ گېرمان ئارخېئولوگلار ئەشەدە ئىشلەۋېتىپتىكەن. يەنى مۇشۇ بىز كۆرگەن سارايلار بارغۇ، يەنى مەيلى خىتاي تارزىدىن بولسۇن، مەيلى ماۋۇ ئىران تارزىدا بولسۇن، مۇشۇ رايوننىڭ تارزىدىكى بىر سارايكەن قارا. چۈنكى مۇنداق بىر تۆۋەندىن پەلەمپەيگە چىقىدىكەنسەن. پەلەمپەيدىن چىقىپ بولغاندىن كېيىن مۇنداق ھېلىقى تاشلاردىن ياسىغان، مۇنداق ھېلىقى تۈزلەتتۈرگەن. ئەمما ھەر بىر كەڭ يوغان تاش، يەنى 1.5 مېتىر، 2 مېتىر كەڭلىك، ئۇزۇنلۇقتا، يەنى 1 مېتىر، 1.5 مېتىر كەڭلىكتىمۇ بار، ئاندا ھېلىقى ھەممىسى بەكلا تەكشى ئەمەسكەن. ئۇ تاشلارنى ئوتتۇرىغا ھېلىقى تۆشۈك، نېمە، تېشىپتۇ. ئۇ تۆشۈكنىڭ ئىچىدە ھازىر كولىسا، ئاشۇ ھېلىقى نېمە، تۈرك بارغۇ، ئاشۇ سالغان تۈركلەرنىڭ يانغان پارچىلىرى تۇرىدۇ ئاشۇ يەردە. يەنى ئۇ تۆشۈك ئاشۇ تۈركلەرنى سالغان گەپ. تۈرك بىلەن ئۇ يەردە مېنىڭ كۆرگىنىم سەككىز دانە باركەن ئالدىدا، ئۇنىڭدىن كېيىن يان تەرەپتە يەنە بەش-ئالتە باركەن. يەنى دېمەككى، پەلەمپەيدىن چىقىپ بولغاندىن كېيىن تۈركلەر بىلەن سېلىنغان مۇنداق ھېلىقى ئىشىك، ئاۋۇ سارايغا كىرىش، تۆپىسى يېپىقلىق، مۇنداق بىر ساراي كۆرۈنۈۋاتىدۇ. يەنى چېدىردا ئولتۇرماپتۇ. يەنى سالغان مۇشۇ خىشلار بىلەن، مۇشۇ ياغاچلار بىلەن سالغان بىر ساراي. ھەيران قالدىم مەن ئەشەگە قاراپ. بىر قانچە ئۇ يەردىكى ھېلىقى نېمە، ئۆگزىگە سالغان ھېلىقى پىرامىدنى، نېمە، پىرامىد دەيمەن، كىرەمىتىنى ئالدىم. ئۇنىڭدىن كېيىن يانغان ھېلىقى نېمە، ئوتۇن بارغۇ، ھېلىقى تۆشۈكنىڭ ئىچىنى كولىساڭ، ئاشۇ يانغان نېمە چىقىدىكەن، ھېلىقى تۈركنىڭكى تۆۋەن تەرىپى. ئۇنىڭدىن بىراز ئالدىم. ئەبەقى مەن دېگەن ھېلىقى شەھەرنىڭ سىرتىدا، ھېلىقى تاشقى شەھەرنىڭكى ئىچىدىكى بەزى يەرلەردىكى نەرسىلەرنىمۇ ئېلىپ خاتىرە بولۇپ قالسۇن دېدىم. يەنى بىز ھازىر خىيالىمىزدىنمۇ مۇھىم، ئالاھىدە ۋە بىلەلمەيدىغانچىلىك بىر شەھەر بار دېگەن گەپ بۇ. يەنى مەن بېرىپ كۆرۈپ بىراز ھەيران قالدىم. يەنى ئەبەي دېدىغۇ، بۇ چارۋىچى مىللەت بۇنداق شېئىر سېلىشنىڭ ھاجىتى يوق، چۈنكى ئېھتىياج يوق. ئەبەي مەن دېدىم، ئۈچ خىل ئېھتىياجدىن تۈپەيلى شېئىر سالدى دەپ. ئەمما بۇنداق نوچى شېئىرلارنى سېلىشى، كوچىلارنىڭكى يوللىرىنى ھازىرغىچە ئاشۇنداق يىراقراق تۇرۇپ كۆرسەڭ، ھېلىقى يىقىلىپ كەتكەن تام بارغۇ، ئىچكى نېمە، شېئىرنى قورشىغان ئۇ تامنىڭ تۆپىسىگە چىقىپ، مۇشۇنداق شېئىرنىڭ ئىچىگە قارايدىغان بولساڭ، ئۇ شېئىرنىڭكى كوچىلىرىمۇ كۆرۈنۈۋاتىدۇ. كوچىلارنىڭ ئەتراپىدا سالغان ئۆيلەرنىڭكى ھېلىقى تۆكۈلۈپ كەتكەن شەكىللەرمۇ كۆرۈنۈۋاتىدۇ. يەنى بىز مۇشۇ يەرلىشىك ھاياتتىكى ئىنسانلارنىڭ سالغان سارايغا ئوخشاش ئاشۇنداق بىر ساراي. ئەمدى بۇ ئۆز ۋاقتىدا بۇنى كۆرەلمىدۇق، بۇ قانداق بىر شېئىر دەپ كۆرمىدۇق، ئەمما مەن ئۇ 821دە مۇشۇ خەلىپىنىڭكى بۇيرۇقى بىلەن ئۇيغۇر، يەنى توققۇز ئوغۇز دەۋلىتى، يەنى ئۇيغۇر دېمەيدۇ، توققۇز ئوغۇز دەۋلىتىگە ئەۋەتكەن بىر سەيياھ بار. تامىم ئىبن بەھىر دېگەن بىر ئادەم. بۇ ئادەم 821دە يولغا چىقىپ، مۇشۇ ئورخۇن رايونغا، ھازىر بىز ئورخۇن رايونى دەۋاتىمىز. مۇشۇ توققۇز ئوغۇز دەۋلىتىگە بارىدۇ. دەيدىكى، ئاشۇ خاكاننىڭ شېھىرىگە يېقىنلاشقان ۋاقتىدا شۇنداق كۆپ يېزىلار بار دەيدۇ. يېزا. ئۇنىڭدىن كېيىن بۇ يېزىلاردا تەبىئىيكى ئىنسانلار ھېلىقى ئۆي سېلىپ ئولتۇرغانلارنىمۇ دەۋاتىدۇ. ۋە تېرىقچىلىقلار دەيدۇ. تىجارەتچىلەر دەيدۇ. ئاۋۇ ھېلىقى قول سانائىي بارغۇ، ھېلىقى گىلەم تىكەم، گىلەم دەيمىز، ھېلىقى زەرگارچىلىق دەيمىز. ئۇنىڭدىن كېيىن باشقا ھېلىقى ياغاچچىلىق، ئۇ بۇنى سۆزلەپ كېلىپ دەيدۇ، مۇشۇ رايوندا 20 كۈن ماڭدىم دەيدۇ. ئەمدى بۇ ئاستا ماڭدىمۇ، ئىتتىك ماڭدىمۇ، ئۇنى بىلمەيمەن. يەنى ئۇيغۇر خاكاننىڭكى ئاشۇ پايتەخت شېھىرىگە بېرىش ئۈچۈن ئاشۇ يېزىمۇ يېزا 20 كۈن مېڭىپتۇ. شېھىرگە يېقىنلاشقان ۋاقتىدا ئاۋۇ نوپۇسنىڭكى كۆپ بولغانلىقىنى كۆرەپتۇ دە، ئەمدى يېقىنلاشقانسېرى. ۋە شېھىرگە كەلگەندىن كېيىن بۇ شېھىرنىڭ سىرتىندا ئاشۇ ھېلىقى ئەبەي مەن دېگەندەك ھېلىقى كوچىلار رەتلىك دەيدۇ. تۈز دەيدۇ. ھېلىقى مايماق سايماق ئەگرى توغاي مۇنداق بىر شېھىر، نېمە، كوچىلار ئەمەس دەيدۇ. تۈز سېلىنىپتۇ. دېمەككى، ھازىرقى شېھىرچىلىكنىڭكى ھېلىقى زېھنىيىتى بار دېگەن گەپتە ئەمدى. ۋە ئىشلەپچىقارغان ماللارنىڭ قانداق كۆپ، خىلنىڭ كۆپلۈكى، ساننىڭ كۆپلۈكى، ئىنسانلار مۇشۇنداق بازاردا مىغ-مىغ مۇشۇنداق ئۆتۈشۈپ كېتىپ بارغانلىقىنى سۆزلەپ كەلگەن. ئۇنىڭدىن كېيىن دەيدۇ، بۇ شېھىردە 12 تۆمۈر دەرۋازا بار دەيدۇ. ئەمدى بۈگۈن 12 تۆمۈر دەرۋازا بارمۇ يوقمۇ دەپ بىلەلمەيمىز، ئەمما مۇشۇ نېمە، ئەبەقى دېگەن ئىچكى شېھىر، يەنى پادىشاھنىڭ ئولتۇرغان، خاكاننىڭ ئولتۇرغان ئىچكى شېھىرنىڭ ئىككى چوڭ دەرۋازا، يەنى سىرتقا ئېچىلغان ئىككى چوڭ دەرۋازا كۆرۈنۈۋاتىدۇ. يەنى بۇ تامىم ئىبن بەھرىنىڭ بۇ خاتىرىسى نېمە، تولۇق ئەمەس. ھېلىقى نېمە بولۇپ كەتكەن، ھېلىقى چالا قالغان. ئەمدى تولۇق نۇسخىسى ھازىر تېپىلمىدى. بۇنى شۇ نېمە، تەتقىقاتچىلارنىڭكى نېمە، بۇ ھەققىدە جىق تەتقىق قىلغان بىر ئەھۋال. ئەمدى بۇ ئۇيغۇر خاكانىغا باغلانغان شېھىرلەردىنمۇ گەپ قىلىدۇ. بۇ شېھىرلەر ھازىرقى ئوتتۇرا ئاسىيا ۋە شەرقىي تۈركىستاننىڭ ئىچىگە ئالغان، ئوتتۇرا ئاسىيانىمۇ ئىچىگە ئالغان نۇرغۇن شېھىرلەردىن، شېھىر ھەققىدە مەلۇماتمۇ بېرىدۇ. يەنى ھازىرقى ئاڭلاتقىنىمدا ئۇ يەردە قانچىلىك بىر ئېسىل شېھىر سالغانلىقىنى. يەنى بۇ 8-ئەسىردىكى مەسىلە بۇ. مىسالغا، بۇ تېخىمۇ ئىنسانلارنى ھەيران قىلغۇزىدىغان يەنە بىر شېھىر بار، دەپ ئۆتۈپ كېتەي. بۇ بولسا مۇشۇ بۈگۈنكى تۇۋا جۇمھۇرىيىتىندىكى بىر شېھىر. بۇ شېھىرنىڭ، يەنى سېلىنىشىنىڭ سەۋەبى ھەققىدە، نېمە ئۈچۈن بۇ يەرنى تاللاپ سالغانلىقى ھەققىدە تەتقىقاتچىلارنىڭ ئارىسىدا تېخى مۇنداق نېمە يوق، ھېلىقى ئورتاق پىكىر يوق. بۈگۈن بۇلار بىر ئىسىم بەردى ئەمدى. پورباجىن دەيدىغان بىر ئىسىمنى بەردى. پوگۋاجىن شېھىرى دېسە، مۇشۇ نېمىدە، گوگلدا تارتسا چىقىدۇ، ئاشۇ نېمە، ۋىدېئولىرىمۇ بار-دە ئەمدى. ئۇ شېھىرنىڭكى مۇشۇ بۈگۈنكى ھالىغا قاراپ، ئۇنى ھېلىقى ئۆز ۋاقتىدىكى مودېلنى قايتا ھېلىقى ياسىتىپ قىلغان نېمىلەرمۇ، ماكېتمۇ بار، ھېلىقى شەكىلمۇ بار. ئۇنى كۆرسە تېخىمۇ ھەيران قالىدۇ. بۇنى ئەمدى بۇ 747 ۋە 759دىكى بۇ مايانچۇ كاھان ئىچىن ئۇنىڭ ۋاقتىدا سالغان بىر شېھىر دەيدۇ. بۇ شېھىر بۇ نېمىدە، ھازىرقى موغۇلىستاننىڭ غەربى، ماۋۇ تۇۋا جۇمھۇرىيىتىنىڭكى جەنۇب تەرەپتە. يەنى بۇ يەرگە نېمە ئۈچۈن بۇنى سالغاندۇ دېگەن مەسىلىنى ھازىرغىچە تېخى ھەل بولمىدى، بىلمەيمىز ئەمدى. ئەمما مۇشۇنداق شېھىرلەر، ئەبەي مەن دېگەندەك، 15 دانە ھازىر بىلىندى ئەمدى. بۇمۇ ھېلىقى، نېمە دەيمىز، مەخسۇس بىر تېما قىلىپ، بىر تەتقىق قىلىدىغان بىر مەسىلىكەن ئۇ ئۇيغۇر شېھىرى. تۈرك تارىخىمۇ كۆپ يېزىلىدۇ. بىزنىڭ تارىخىمىزدىمۇ يېزىلىدۇ، ئۇيغۇرلار مەدەنىيەتلىك مىللەت دېگەن. ئەمەلىيەتتە شۇ. بۇ مەدەنىيەت بىلەن مەدىنە، يەنى بۇ ئەرەبچىدىكى مەدىنە بىلەن مەدەنىيەت بىر-بىرىگە زىچ باغلانغان. مەدەنىيەت بۇ مەدىنە دېگەن سۆزنىڭكى كەلگەن دېيىشكە بولىدۇ. شۇڭا تۈرك تارىخىدا كۆپلەپ مەدەنىيەت دېگەن ۋاقىتتا دەرھال كاللىغا كېلىدىغان تۇنجى جاۋاب شۇ. خەلقمۇ ئۇيغۇر خەلقى. چۈنكى قانچە كۆپ شەھەر قۇرغانلىقىنى ھازىر شۇنداق ياخشى تەپسىلىي چۈشەندۈرۈپ بەردىڭىز. شۇ 8-ئەسىردە، شۇ سەۋىيەدە، شۇ شارائىتتا شۇنداق بىر شەھەرلەرنى بەرپا قىلىپ قېلىش دەل مەدەنىيەتنىڭ ئىپادىسى دەپ قارىساق بولىدۇ. مالىم، سىز دېگەن بۇ ئېسىل گۈزەل شەھەر قىرغىزلار تەرەپ چوقۇم ئويلايمىز ئەمدى. قانداق بولۇپ بۇ شەھەر ياراتقان بىر خەلق ئۇيغۇرلار قىرغىزلار تەرەپتىن يېڭىلدى ياكى قىرغىزلار ئۇيغۇرلارنى يېڭىۋالغاندىن كېيىن، ئەلۋەتتە، ئۇ شەھەرلەرگە مىراس ئىگە چىقىش كېرەك ياكى ساھىب چىقىش كېرەك. لېكىن قىرغىزلار بۇ ئىگە چىقتىمۇ ياكى ۋەيران قىلىۋەتتىمۇ؟ بۇنىڭغا ئائىت بىر ماتېرىياللار بارمۇ؟ ئۇيغۇر دۆلىتىنى يىقىتقانلار يالغۇزلا قىرغىز ئەمەس، يەنىلا بۇ شاتۇ تۈركلەر دەيدىغان بىر تۈركلەر بار. بۇلارنى مۇشۇ تاڭ سۇلالىسى ئۆزىنىڭكى ئىچكى ئىسيانلىرىنى باستۇرۇش ئۈچۈن مۇشۇ تاڭ سۇلالىسىنى شىمال يەرلەرگە يەرلەشتۈرگەن خەلق بۇ. بۇلارمۇ، قىرغىزلار بولسۇن ۋە شاتۇ تۈركلەر بولسۇن، بۇلارنىڭكى ھۇجۇم قىلىشى ئۇيغۇر دۆلىتىنىڭ ئىچىدىكى بەزى گېنېرال ۋە ۋەزىرلەرنىڭكى دەۋەت قىلىشى بىلەن كەلگەن. بۇ نېمە دېگەن گەپ دېگەندە، مۇشۇ ئۇيغۇر خاقانلىقنىڭ ئىچىدە ھاكىمىيەت تالاش، تارتىش، ھاكىمىيەتنى قولغا چۈشۈرۈش ئۈچۈنكى بىر كۈرەشنىڭكى نەتىجىسى بۇ. 840تىن ئەۋۋەل، 1.5 يىل ئەۋۋەل، بۇ ئۇيغۇر رايونىدا، ئورخۇن رايونىدا ناھايىتى چوڭ بىر قۇراقلىق بوپتىكەن. بۇ قۇراقلىق بولغاندىن كېيىن ئوتلار ئۆسمەيدۇ دېگەن گەپ. ئوتلار بالدۇر قۇرۇپ كېتىدۇ ياكى ئۆسۈپ چىقمايدۇ. ئۇنداقتا ھايۋان كۆپەيمەيدۇ. ھايۋان كۆپەيمەيدۇ دېگەن گەپ، ئىقتىسادى چۆكتى دېگەن گەپ. ئىقتىسادى چۆككەن ۋاقتىدا يېڭى بىر سىياسەتنى ئېلىپ بېرىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن كېسەللىكلەر كۆپىيىپ كېتىپتۇ بۇ ئاش ۋاقتىدا. شۇنىڭ بىلەن بۇ ھاكىمىيەتنىڭ بىر ئاجىزلىقىنىڭ بىر يۈز بېرىشى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۇ گېنېراللار، ۋەزىرلەر، ئۇلارمۇ ھاكىمىيەتنى قولىغا چۈشۈرۈشنىڭكى كويىغا كىرگەن گەپ. شۇنىڭغا بۇ سىياسىي بۇ ھەرىكەتلەر چوقۇم ئاشۇ ئىقتىسادنىڭكى بىر ھەرىكىتى بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ. ئىقتىساد ياخشى بولماي قالسا، ھاكىمىيەتنىڭ يىقىلىشىغىمۇ سەۋەب بولىدۇ. يەنى قىرغىزلار، شاتۇ تۈركلەر مۇشۇ بۇزۇلغان سىياسىي قۇرۇلمىسىغا قارشى ھۇجۇم قىلغاندا، تەبىئىي بىر ئەھۋالدا يىقىتالايدۇ ئۇنى. چۈنكى بىر يۈرەك ئەمەس. ئوردۇ، نېمە، ماۋۇ ھەربىيلەر بىر يۈرەك ئەمەس. سىياسەتچىلەر بىر يۈرەك ئەمەس. گېنېراللار بىر يۈرەك ئەمەس. يەنى بىر ئەمەس بۇلار. پارچىلىنىپ كەتكەن. شۇنىڭغا ئاسانلا بۇنى يىقىتالىدى. ئەمدى جەڭ ۋاقتىدا بۇ ئوت يېقىشمۇ بىر خىل نېمىچۇ؟ قورال. ئۇرۇش قورالى. يەنى سېنى يوقىتىش ئۈچۈن سېنى ئاشۇ ئوت بىلەنمۇ ھۇجۇم قىلىدۇ. شۇنىڭغا بۇ ئوتتا يېنىپ كېتىشى جەڭدە بۇ نورمال بىر ئەھۋال. نورمال دېگىنىم ئەمدى نورمال ئەمەس، ئەمما جەڭدە مۇشۇنداق بولىدۇ دېمەكچىمەن. مىسالغا دەيلى، مۇشۇ چىڭگىزخاننىڭكى نەۋرى خۈلاگۇ. بۇ 1259دا مۇشۇ باغدادقا كەلگەن چاغدا، تىرمىزغا كەلگەندە ئىران. بۇ شەھەرلەرنى ئوت قويۇپ ۋەيران قىلىۋەتكەن. باغدادقىمۇ شۇنداق. خىتاينىڭكى تارىخىدىمۇ ھەر دەۋردىمۇ مۇشۇ ئوت قوياپ تۇرۇپ، نۇرغۇن نەرسىلەرنى يېقىۋەتكەن ئەھۋاللار بار. خىتاينىڭ تارىخى ھەمدە ئاشۇ تارىخ ئەسەرلەر كۆپىنچىسى ئاشۇ ئوتتا يېنىپ كەتتى. بۇنداق ئىشلار يامان جىق ئەمدى. شۇنىڭغا نېمە دەپ ئوت قويۇۋېتىدۇ دېگەن گەپكە جاۋاب ئەمدى جەڭدە مۇشۇنداق بولىدىكەن دەپ چۈشەندۈرەلەيمىز ئەمدى. چۈنكى ئاۋۇ دەۋلەت تەرەققىي قىلىپ بىر يەرگە كەلگەن چاغدا ئىسلاھاتقا ئېھتىياج بار، يېڭىلاشقا ئېھتىياج بار. سەن ئەگەردە ئۆزۈڭنى يېڭىلىمىساڭ، مۇشۇ مەيلى سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، تىجارەت جەھەتتىن، ھاكىمىيەتنىڭ قۇرۇلما جەھەتتىن، باشقا قەبىلىلەرنى قانداق ئۆزۈڭگە بويسۇندۇرۇش جەھەتتە، ئەگەردە بۇنى ھەل قىلالمىساڭ، ئەبەقى ۋەقەلەر ئوتتۇرىغا چىقىدۇ ئەمدى. ئەمدى بۇ ئۇيغۇرلار شۇنداق جىق شېئىر ساپتۇ ۋە شېئىرنىڭ ئېسىللىقىنى بۈگۈنكى ھالىغا قاراپ تەخمىن قىلىپ، ئۆز ۋاقتىدا قانداق كۆركەملىك، قانداق ھەشمەتلىك، قانداق چوڭلۇق، يوغانلىقنى دەپ بەردىم. بىر گەپ چىقىدۇ بۇ يەردە. قايسى پۇل بىلەن سالىدۇ بۇنى؟ ئاشۇنداق بايمۇ بۇلار ئەمدى؟ ھەمدە بىر شېھىرنىڭكى ئىسمىمۇ بايبالىق. يەنى باي شېھىرى. ھازىرمۇ شەرقىي تۈركىستاندا بىر باي دېگەن بىر يەر بار. بۇ بايلىقلار ئاشۇ نېمىدىن كېلىدۇ؟ ماۋۇ ئەنلۇشەننىڭ ئىسيانىدىن كېيىن كېلىدۇ. ئۆتكەندىمۇ دېدۇققۇ، ئەنلۇشەننىڭ ئىسيانىنى باستۇرغان ۋاقتىدا خىتاي بىلەن چىقىشىپتىكەن. يەنى بۇ نېمە، ئىسياننى باستۇرۇپ بەرگەندىن كېيىن، تاڭ سۇلالىسى ئۇيغۇرلارغا نېمە ئۆتەپ بېرىدۇ؟ بۇ غانىمەتنى بېرىشقا توغرا كېلىدۇ. بۇ نېمە دېگەندە، لوياڭ ۋە چاڭئەن ئىككى تاڭ سۇلالىسىنىڭ ئىككى پايتەخت شەھىرى. بۇ يەردە ئىنسان ۋە توپراقتىن باشقا نېمىنى ياغمالىساڭ، نېمىنى بۇلاپ تالاپ ئالساڭ، شۇ سېنىڭ بولسۇن دەپ. ئۇيغۇر خاقان ئۆزىنىڭ ئوغلىنى ئەۋەتكەن. بۇمۇ ناھايىتى قائىدىلارغا ناھايىتى بويسۇنىدىغان ئادەمكەن. كېلىپلا شۇنىڭ بىلەن، قېنى ئۇ ئىسيانچىلار، بىز باستۇرايلى دەپ، يا بىر زىياپەت بېرەيلى، بىر يەپ مېڭىڭلار، ئۇ بۇ دېسە، يوق، بۇ بىز ئاشۇ ئىسيان باستۇرۇش ئۈچۈن كەلدۇق بىز دەپ. مۇنداق دەيدىكەندە، خىتايلار دېگەن ناھايىتى خۇشال بولىدىكەندە، نېمە دېگەن ئېسىل ئادەملەر بۇ دەپ. شۇنىڭ بىلەن بۇ بىر قانچە جەڭ قىلغاندىن كېيىنلا ئۇ ئەنلۇشەننىڭكى ھەربىيلىرى بۇنىڭغا چىدىيالمىدى، يەنى ئۇيغۇرلارنىڭكى ھۇجۇمىغا. 5000 ئاتلىق ئوردۇ، ئەسكەر. قارشىسىدا، يەنى ئالدىدىكى دۈشمەن 1 مىليون 200، 1 مىليون 300گىچە بار. يەنى نەچچە ھەسسە يەنى. ئەمما بىر ئىككى جەڭدىن كېيىنلا ئۇ ئەنلۇشەننىڭكى ئەسكەرلىرى، ۋاي ئۇيغۇرلار كەلدى دېسە، جەڭ قىلمايلا چىقىۋېتەتتىكەن-دە. ئۇ كەلگەنلەر كىمكەن دېسە، ئۇيغۇركەن دېسە، ۋاي قاچايلى دەپلا قېچىپ كېتىدىكەن. شۇنىڭغا بىردەمدىلا ئاشۇ ئەنلۇشەننىڭ ئىسيانىنى باستۇرۇۋەتتى. ئۇنىڭدىن كېيىنلا چاڭئەن ۋە لوياڭ، ئۇ ئىككى شەھەر ئاشۇ ۋاقتىدا دۇنيانىڭ ئەڭ باي ئىككى شەھەر، دۇنيانىڭ، ئاسىيانىڭ ئەمەس. ئاشۇنداق، يەنى روما شەھىرىدىنمۇ باي. ئاشۇنداق. بۇ ھەققىدە نۇرغۇن تەتقىقاتلار بار، ئۇنى دېيىشنىڭ ھاجەت يوق، كېيىن بىر ۋاقىتلاردا دەرمىز. شۇنىڭ بىلەن بۇ ئۇيغۇرلار ئېلىشقا باشلىدى ماللارنى. ئۇ نۇرغۇن ئائىلىلەردە دېگەن ئالتۇن بار، كۈمۈش بار، ھېلىقى مونچاق بار، بونجۇق بار، مەرۋايىت بار، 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 بار دە ئەمدى. ئالە، ئالە. ئاشۇ ئايلارچە ئاشۇ نېمىدىن، چېگرادىن ئۆتەپ بولالماپتۇ-دە ئۇيغۇرلارنىڭكى ھېلىقى ئات ھارۋىسى، نېمە، كالا ھارۋىسى. كېيىنكى بىر زامانلاردا بۇ مالنى يۆتكەشتە بەزى خىتاي قىزلارنىمۇ ئاشۇ نېمىگە، تاغارغا تىقىپ، چېگرادىن ئۆتۈشكە تىرىشىپتۇ ئەمدى. كېلىشىمدە ئىنسانلارنى ئالغىلى بولمايدۇ دېگەن. ئۇ يەردىمۇ بىر جېدەل چىقىپ كەتكەن گەپتە ئەمدى چېگرادا، تاموژنىدا. شۇنداق بولسىمۇ خىتاي پادىشاھسى بوپتۇ ئەمدى ئۆتكۈزۈۋېتىڭ دەپ، ئىشلارنى ئۆتكۈزۈۋەتتى، بىر جېدەلمۇ چىقتى. شۇ بايلىقلارنى ئېلىپ سالغان شەھەر. بۇ بىر بايلىق. ئىككىنچىسى، بۇ تاڭ سۇلالىسى بىلەن ماۋۇ ئۇيغۇرلارنىڭ ئارىسىندا بىر تىجارەت. بۇ تىجارەتنى ھازىر يىپەك، نېمە، ئات يىپەك تىجارىتى دەيدۇ. ئات يىپەك تىجارىتى بۇرۇن مۇشۇ مەيلى كۆكتۈركلەر ۋاقتى بولسۇن، ھونلار ۋاقتىدا بولسۇن، خىتايلار داۋاملىق مۇشۇ تۈركلەردىن، ئومۇمىي تۈركلەردىن مۇشۇ ئات ئالاتتى. ئەمما ئاتنى ئالغان ۋاقتىدا ئاتنىڭكى جىنسى، ئاتنىڭكى ھېلىقى تۈرى، ئاتنىڭ يېشىگە قاراپ ئالاتتى ئۇنى. شۇنىڭغا ھەر ئاتنى ئالمايدۇ دېگەن گەپ ئەمدى. چۈنكى جەڭگە لايىق بولغان ئاتنى ئالماقچى. ئۇيغۇرلارغا كەلگەن چاغدا ئۇيغۇرلار ئۇ خىتاينى قۇتقازدىغۇ ئەنلۇشەن ئىسيانىدا. شۇنىڭ بىلەن ئۇ خىتاي ئىستىمىگەن بەزى ئاتلارنىمۇ سېتىشقا باشلىغان گەپتە. خىتاي مەنبەلەردە دەيدۇ، ئاشۇ قېرىپ قالغان، يەنى يېشى ئۆتەپ كەتكەن، قېرىغان ئەمەس، يېشى ئۆتەپ كەتكەن. ئۇنىڭدىن كېيىن كېسەل ئاتلارنىمۇ ئەكېلىپ بىزگە ساتتى، ئامال يوقلۇقتىن ئالدۇق دەيدۇ. يەنى پادىشاھ ئالغۇزۇپتۇ-دە، ماۋۇ تاڭ سۇلالىسىنىڭ پادىشاھسى. ئېلىپ قويۇڭلار دەپ. شۇ ۋاقتىدا بىر ئات مۇشۇ 40 توپ يىپەككەندە. بىر توپ يىپەك 33 مېترە. يەنى بىر ئات 40 بولسا، 40نى يەنە 33كە كۆپەيتىش لازىم. يەنى قانچىلىك يىپەك ئالغانلىقى بۇ يەردىن چىقىدۇ. ئۇ ۋاقتىدىكى نېمە قائىدە شۇ، بىر ئۇرۇش ئاتى 40 توپ يىپەك. ھازىر دېدىم، بۇ ئۇيغۇرلار ئاجايىپ نېمە، ئاتنىڭ سانىنى كۆپەيتىپ ساتىۋېرىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن خىتايمۇ ئامال يوق، بەزى ئاتلارنى ئېلىشقا مەجبۇر قالدى. شۇنىڭغا بۇ خىتايلار ئۇيغۇرلارغا قەرز بولۇپ قالغان گەپ. چۈنكى ئات كۆپ كېلىۋاتىدۇ، يىپەك ئىشلەپ چىقىرىش كۈچى ئاجىز بولغاندىكىن، يەتمەي ئۇ يىپەك. تۆلەيدىغان، ئۆتەيدىغان يىپەك. شۇنىڭ قەرزدار بولۇپ قالغان گەپ. ئۇيغۇرلارغا قەرزدار بولغاندىن كېيىن ئۇيغۇرلار داۋاملىق دەيدىكەن، «ئۇ قەرزىمنى قانداق، قاچان تۆلىۋېتىسە، بىر توي تۆلىۋېتىشنى بىر ئويلاڭلار» دەپ، ھەتتا بېسىم ئىشلىتىدىكەن-دە، سىياسىي ۋە باشقا مەقسەت ئۈچۈن بارغان بولسىمۇ، تاڭ سۇلالىسىنىڭ سارايىغا. ئەمما مۇشۇ گەپنى دەيدىكەن-دە، قىلغان تۆھپەمنى ۋە ماۋۇ قەرزىمنى ئۇنتۇما دەپ. خىتايلارنىڭ ئاچچىقى كېلىپ چىشىنى چاينىسىمۇ، ئامال يوق، ئاشۇ ئۇيغۇرلارغا ياخشى قاراپ، ئاشۇنداق قىلاتىكەن. تاڭ سۇلالىسى ئۇيغۇر ئارىسىندىكى بۇ تىجارەت، ئات ۋە يىپەك تىجارىتىندە 1.8 مىليون ئات قىممەتلىكىندە يىپەك رەختنىڭ قەرزى باركەن. بۇنى ئەگەردە بىرسى ھېسابلايدىغان بولسا، ئەمدى بۈگۈن خىتاي پۈتۈن، بۈگۈنكى خىتاي خەلق جۇمھۇرىيىتى پۈتۈن خىتاينى سېتىۋەتسىمۇ تۆلىيەلەمدۇ بىلمەيمەن ئەمدى. مەن قارىسىغىلا دەۋاتىمەن. ئاشۇنچىلىك بىر پۇل ئەمدى. بۇ ئۇيغۇرلار بايرامدا، سايرامدا، يەنى بۇ توي تۆكۈن، ئۇ بۇ ۋاقىتلاردا، ھەتتا ماۋۇ جانازە مۇراسىملاردا ئاينا ئېسىل كىيەتتىكەن. ئۇنداقتا يىپەك كىيىلىدۇ. ئەمما نورمال تۇرمۇشتا كىيگىلى بولمايدۇ. چۈنكى يىپەكلىك بىر ئىشتاننى ئويلاپ باق. يىپەكلىك بىر چاپاننى ئويلاپ باق. ئۇ ئوتلارنىڭ ئارىسىدا، رەختلەرنىڭ ئارىسىدا ئات چېپىپ ماڭسا، ئۇ يىرتىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن فولكلورال پائالىيەتلەردىمۇ ئاشۇنداق كىيىنىدىكەن. بىز دەيمىز-دە، ئۇنداق بولسا خىتاينى قەرزدار قىلىپ قويىدىغانچىلىك ئاشۇنداق ئالىدىغان يىپەكنى نېمە ئىش قىلىدۇ بۇلار؟ دېگەندە، بۇنى ئەبەقى سوداق تىجارەتچىلەر بۇنى ئېلىپ، ئوتتۇرا ئاسىيا، ھازىرقى ئىران، پەرسلەرگە، ئۇنىڭدىن كېيىن روما ياكى شەرقىي رومالارغا ساتىدۇ بۇنى. ئۇ يەردىن سېتىپ ئەكەلگەن ئالتۇن، كۈمۈش، ئۇ بۇلارنى ئېلىپ، ئاندىن كېيىن ئەبەقى دېگەن شېھىرلەرنى سالىدۇ. بۇ شېھىرنى سالغانلار كىملەر دېگەندە، خىتايلار بار، ئوتتۇرا ئاسىيالىقلار بار، سوداق بار، ھەتتا رىملەر بار. مۇشۇلاردا ھەمدە باشقا خىلمۇ خىل مىللەتلەرمۇ بار بۇ شېھىرنى سالغان. ئەمما ئەبەي دېگەن بەزى شېھىرلەردە تىجارەتچىلەر ئولتۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ نېمە، ئەلچىلەر كېلىپ ئولتۇرىدۇ. نېمە، يەرلەشكە ھاياتتا ئولتۇرغانلار. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا ئۇيغۇر دەۋلىتى، يەنى قەدىمىي ئۇيغۇر دەۋلىتى ۋاقتىدا شەرقىي ۋە غەربىينىڭ يىپەك تىجارىتى، بولۇپمۇ يىپەك يولىنىڭكى تىجارىتىنى كونترول ئاستىغا ئېلىۋالغان گەپ. ۋە بۇ ئۇيغۇرلارغا قارشى ھەم خىتاي، ھەم تىبەت قارشى چىقىپ نەچچە جەڭ قىلغان. مۇشۇ شەرقىي تۈركىستان ئۈستىدە، مۇشۇ زېمىندا خىتاي، تىبەت، ئۇيغۇرلار جىق جەڭ قىلغان. چۈنكى مۇشۇ يىپەك يولىنى كونترول قىلىش ئۈچۈن. بۇ يەردە شەرقىي تۈركىستان جەنۇب تەرەپتە بۇ جەڭلەر بولۇۋاتقان ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىڭ شىمال تەرىپى ۋە موڭغۇلىستاندىن ئاتلاپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىياگە ماڭغان يوللارمۇ ئېچىلغان. بۇ ئۇيغۇرلارنىڭ سىياسىي ھاكىم بولغان توپراق بولغاچقا، سوداقلار ئۇ يوللاردىنمۇ ماڭغان. يەنى يىپەك يولى توسۇلۇپ قالغان ئەمەس. ئەمما ئاشۇ يىپەك يولىنىڭ فۇنكسىيەسىدىن تۈپەيلى ئەبەقە دېگەن دۆلەتلەر شەرقىي تۈركىستاندا نۇرغۇن جەڭ قىلغان. مۇھىم بولغانلىقى شۇ. شۇنى دېمەكچىمەن، ئۇيغۇرلار شۇ چارۋىچى مىللەت بولسىمۇ، ئىقتىسادىي تىجارەت دېگەن نەرسىنىڭ نېمە بولغانلىقىنى ۋە تاپاۋىتىنى نەگە ئىشلىتىدىغانلىقىنى ھەممىسىنى ياخشى بىلىدىغانلىقىنى كۆرسىتىدۇ بۇ يەردە. ئۇنداقتا مانا سوئالىمىزنى، پروگراممىمىز مۇنداق بىر سوئالغا ئاخىرلاشساق، قىسقىغىنە بىر جاۋاب بەرسىڭىز. ئۇ ئۇيغۇر ئورخۇن دۆلىتى قۇرۇلغان بۇ شەھەردە ھازىر سىز رىمدىن كەلگەن، خىتايدىن كەلگەن، ئوتتۇرا ئاسىيادىن كەلگەن لېكىن ئۇيغۇر بولۇپ ئىشلىدى دېدىڭىز. ئەلۋەتتە، بۇ ئۇستىلار ئىشلىگەن ۋاقتىدا بۇ شەھەردە ئۆزىنىڭكى مەدەنىيىتىنى ئەكس ئەتتۈرىدىغان بىر بىناكارلىق سەنئىتىنى يارىتىدۇ دېگەن گەپتە ئەمدى. دەل مۇشۇنى قارىسام، بىز شۇ ۋاقىتتىكى شۇ ئۇيغۇرلار ئوتتۇرىغا چىققان شۇ شەھەرنى خەلقئارالىق شەھەر دېمىسەكمۇ، ئۆز ۋاقتىدىكى ئەڭ چوڭ شەھەرچىلىك مەدەنىيىتىنى بەرپا قىلغان دېيىشكە بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك ماتېرىيال يوق. تەخمىن قىلىش ئۈچۈن مەن باشقا بىر مىسالنى بېرىپ، مۇنداق بىر چۈشەندۈرەي. مىسالغا بۇ موڭغۇللار ئەبەقە دېگەن مۇشۇ ئۆتەكەندە بىر شەھەر قۇردى. ئۇ شەھەرگە بارغان نۇرغۇن مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىن، ماۋۇ رىم رايونىدىن، رومادان، ماۋۇ ئىتالىيەدىن، فرانسىيەدىن بارغان ماۋۇ خىرىستىيان دىن ئادەملىرى بار. خىلمۇ خىل تەرىقەتتە بولغان. بۇلار موڭغۇل شەھىرىگە بېرىپ، بۇ شەھەردە پۈتۈن دۇنيانىڭ ئىنسانلىرى باركەن بۇ يەردە دەيدۇ. پۈتۈن دۇنيادىكى ماللار بۇ يەردە سېتىلىدىكەن دەيدۇ. ئۇ موڭغۇللارنىڭ سالغان شەھىرى ئەبەقە دېگەن قارابالغاسۇن شەھىرى بىلەن، يەنى ھېلىقى تاشقى شەھەرنى ھېساب قىلغان چاغدا ئۇنىڭ يېرىمىگىچە ئاران كېلىدۇ. ئەگەر موڭغۇل شەھىرى ئاشۇنداق دۇنيانىڭكى ئىنسانلارنىڭ كېلىپ كېتىدىغان ئاشۇنداق ھەيۋەتلىك بىر شەھەر بولغان بولسا، ئاۋۇ قارابالغاسۇن ئۇيغۇر شەھىرى ئۇنىڭ ئىككى ھەسسە چوڭلۇقتا بولغانغا قارىغان چاغدا، ھازىر سىز دېگەن سوئالنىڭ جاۋابى بەلكى چىقىدۇ دەپ ئويلايمەن ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئۇيغۇر ئورخۇن دۆلىتىدە قۇرۇلغان شەھەرچىلىك ۋە شەھەرچىلىك مەدەنىيىتى ھەققىدە توختىلىپ ئۆتتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.